السلام عليكم ورحمة الله وبركاته. يومية مريم ولدكم اليوم بين بوز تي فيها دي جاتو ميلو. alors نبداو لو بروميي جاتو. عندنا لا بات فيلو هنايا. لا بات فيلو سي اون بات فeuilletée نفيوتيوها بلا مايزينا. alors تسحقوا 4 mesures de farine, une pincée de sel, une pincée de vanille, une demi-mesure de gras, soit semaine, soit la margarine d'Aïba, la margarine fondue, une demi-mesure, une cuillère de poudre de lait, la demi-mesure de l'eau et là une demi-mesure de fleur d'oranger. Pour ramasser la pâte. Donc alors on a dit 4 mesures de farine, une demi-mesure de gras, margarine fondue, semaine fondue, une cuillère de poudre de lait, une pincée de sel. Pour ramasser la pâte, il faut la mesure moitié eau, moitié fleur d'oranger. Voilà. Vous la ramassez comme la pâte à baklawa, par exemple. La pâte à baklawa, la pâte à baklawa, c'est la meilleure. Vous la ramassez, vous la pétrissez un tout petit peu, histoire de la rendre un boudin. Le boudin, vous le couperez en 12 boules, 12 petites boules. Chaque boule, vous avez besoin de la machine à pâte, la machine تاعنا, on va la régler au début. On va ouvrir avec le rouleau تاعنا الحلال. نحلو chaque boule تاعنا نحلوها شويه نجوزوهم كامل au début numéro 4. ومن بعد نزيدو نحلوهم, نديرو لهم لا فارين, نزيدو نحلوهم numéro 6 à la machine toujours. نزيدو نحلوهم à 8. ومن بعد à 8 chaque bande نتاعكم خلاص كملتوهم كامل لي بوند يكونوا numéro 8 كامل les 12 boules. ولا ديروا لا موتي 6 وتعاودوا تولوها ل 6. كي تكملوا الحصن ليسونسيال vous les passez 6 4 6 8. toujours vous décalez de 2 numéros. alors 4 6 8. كي تكملوا خرجتوهم من لا ماشين تاعكم vous poserez sur la table. vous allez fariner la table. تحطوا la première bande. ومن بعد تزيدوا vous la saupoudrez de maïzena parce que là on a besoin de maïzena. vous la saupoudrez هكذا de maïzena. زيدوا عليها une autre feuille, une autre bande. زيدوا عليها la maïzena ainsi de suite حتى تكملوا les 6 boules الاولين. ومن بعد تحلوهم au rouleau. تدوا un grand rouleau. انا j'ai fait tout ce travail. هايليك هذيك الورقه كيفاش خرجت لي. هايليك هنا il y a 12 feuilles. Il y a 12 feuilles, mais je les travaille au rouleau تولات وحده. mais كي نحطها في le four يطيبوا mes gâteaux, ils vont se développer يولوا مورقين. j'aurai des gâteaux développés, c'est comme si qu'ils étaient feuilletés. D'accord. mais là quand vous allez étaler votre pâte, vous allez avoir 6 feuilles, 6 bandes, parce qu'on va les faire sortir à la machine. يولوا des bandes. on va نحطوا chaque bande, chaque fois on superpose, on les remplit de maïzena. ou ainsi de suite. 1 2 3 jusqu'à 6. Si vous voyez que la bande elle est grande, les bandes elles sont très grandes pour vous, vous les coupez au milieu. Ça fait vous avez 6. vous les coupez au milieu, vous les rassemblez une sur l'autre, ça fait 12. moi j'ai pas pu vous montrer carrément 12, ça fait trop de travail. Ça fait 12 feuilles. L'essentiel, Thouma, essayez d'avoir 12 feuilles. 12 feuilles, à la fin, vous allez saupoudrer la dernière feuille, farine, pas maïzena. La farine, tu donnes le grand rouleau, et vous allez l'étaler en une seule feuille. تولي لكم هكذا رقيقة. تولي رقيقة.
un carré رقيقة هكذا. Ça y est, là il est prêt à l'emploi. ها هاوليك. Si je vais vous les compter, il y a 12 feuilles là. شوفوا, il y a 12 feuilles. Elles sont bien, je les ai étalées. Donc هنايا نزيد شوية معاكم هكذا. هايليك. Voilà. Bon, j'aurais voulu vous montrer, mais نعاودو نديروها ان شاء الله. نوريكم غير la pâte. ما نديرلكمش les gâteaux. نديرلكم la pâte à filo وحدها sans les gâteaux. D'accord. Aujourd'hui j'ai fait des gâteaux فيهم شاميات حلويات تاع الشام سوريا. يروحوا من سوريا حتى لتركيا. C'est des gâteaux à base de pâte à filo. Voilà. Alors راني نديرلكم on a besoin d'un carré هكذا باش تقطعوا تاعكم. نسحقوا السيرك. هذا السيرك فيه 8 سنتيمتر. هذا اللي ديسپونيبل تروحوا تشروه. هذا تاني نقطع بهم. نقطع هكذا دي سيركل. ها نقطع. جو في فير مون تقطعوا حتى يتقطع هكذا. فوالا باش نوريلكم برك لو غاتو كيفاش. مي جو فو برومي كو لا بروشين فوا نعاود ندير لكم لا بات افيلو وحدها. نديرها قدامكم وما ندير لكمش لي غاتو. ندير لكم لا بات. اليوم راني درت لكم لا بات ما شفتوهاش كيفاش درتها. مي جو فوز اكسبليكي سي فاسيل. لا بروشين فوا ندير لا بات نحلها قدامكم بلا مايزينا بلا فارين حتى ندير هاد لو كاري و باش تشوفوا برك كيفاش نديرها. هنا نزيد دي كاري هنايا. Je vais couper des carrés. هادو سي دي غاتو تاع سهرات رمضانيه معسلين الوليمات. quand on reçoit des invités ملاح معسلين محبوبين من كل الناس. فوالا هاني خلاص. هاني حطيت هنايا مي سيركل. انا قلت لكم هم ليك لي فوي دوكا ما يبانوش مي كي يطيبوا تشوفوهم على كويسون. تشوفوا لي غاتو كيفاش يخرجوا بيان ديفلوبي. هام ليك. هادو. هادو. ها دوكا هنا une fois que j'ai coupé mes carrés mes cercles نسحق بيان سور لا فارس اللي ندير لداخل. لا فارس نعمرهم باللوز الجوز واش عندكم. بصح يستحسن ديروا مواتشي اموند مواتشي نوا. بون راني دوك قطعتهم كامل لي كاري تاعي لي سيركل تاعي بالاد دو سو سيركل. وهذا دوكا جو مي بريبار الي فوري. ندير لا فارس تاعي نسحقو هنايا 3 mesures d'amande كيما قلت لكم. لي زاموند لي نوا نرحوهم بيان سور كامل. نزيدو عليهم une demi-mesure de sucre. نزيدو عليهم شويه قرفه une petite pincée قرفه ونطموهم بالمزهر لا فارس تاعنا. فوالا دونك هنايا راح نعمر نسحقو هنايا ان بلون دوف. فوالا ان بلون دوف ان بتي بانسو. دونك نعمر لي كاري تاعي. نحط هذه نتيت نوا تاعي هكذا. وندير هنايا لي بيتيت اكستريميتي هادو ندير لهم لو بلون دوف ونغلق كوم ان تريونغل هكذا. هاوليك ونحط هنا في السنيوه. جو ريكومونس اون بيتيت نوا تاع اللوز. نحط لو بلون دوف هكذا sur la moitié du triangle ونغلق عليه هكذا.
يجيني ان دومي تريونغل. نزيد هكذا، هاي طاحت لافي تاعي. دوك ندير لها هنايا شويه اون بوتيت نوا تاع اللوز. نزيد ندير هنا توجور ونغلق عليهم. هكذا حتى نكمل لي سيرك تاعي، حتى نكمل تو اي جو لي زونفورم. هكذا هكذا ضغطوا شويه عليهم هكذا زعما اون اساي دو لي فيرمي با ترو، ils vont se développer في لا كويسون. نزيد هكذا. انا جوني ديجا في طايبين ومن بعد نوري لكم لا بريزونطاسيون. هادو سي دي غاتو بور لو تي لي زابريميدي، الوليمات، العراس. فوالا نزيد هكذا. هكذا جوست اون بوتيت نوا تاع اللوز نحطها، ندير هكذا ونغلق عليه. دوك نعمر لي مس، راني كملت لي كاري، دوك نعمر لي سيركل تاعي. الوغ سي بريسك لا ميم شوز. نحط اون بوتيت بول تاع لا فارس تاعي تاع اللوز ونحكم لو بتي بانسو، ندير هكذا لا موتي دو سيركل، لو دومي سيركل نديرو دو بلون دوف ونغلق عليه هكذا. تولي كوم اون فا دير اون دومي لون هكذا، ان دومي كرواسون. ونغلقو ونحطو في السنيوه. هاي ليك. الو نحط توجور شويه تاع لا فارس. Le demi-cercle, je le badigeonne du blanc d'œuf et je ferme mon cercle en deux. Voilà. ونحط هنا في السنيوه نغسل là. Je vais vous montrer le dernier. Le dernier, je mets toujours le blanc, je ferme. Donc à hamlik في السنيوه. Donc je vais passer à la cuisson. لا بات فيلو ما نديرولهاش نورقوها بلا مايزينا، مي نطيبوها سور ان بان دو بور. لو غرا تاعنا هنا جو في ميتر لو غرا تاعي فوندو. هاوليك نواسي هكذا. جو فيرس كيما البقلاوه كيما هكذا. جو فيرس سور ان بان دو بور ونحطهم يطيبوا à 170 حتى يتحمروا شويه، يكونوا صفورة ان بو دوغي. ونحطوه ونخرجوهم نعسلوهم ونحطوا لا بيستاش من الفوق. نوري لكم من بعد اون فوا كوي. راني درت مي غاتو يطيبوا لو طو يطيبوا. انا حبيت ندير لكم لو دوزيام غاتو. هنا عندنا قطايف كنافه، قطايف تاع سوريا. نوسوهم نكسروهم هكذا شويه ونحطوا عليهم السمن. الوغ هنا نسحقوا توجور لا فارس تاعنا تاع اللوز. نسحقوا هاد لي مول كاينه في لي مارشي سيبوهم. هادو عندهم لو بوتي ترو هذا هامليك. هادو نسحقوا هادو. تقدروا ديروا دوطخ مول مي هادو يجوا شابين بيسك كاين لو بوتي ترو هذا تحطوا فيها مكسرات هامليك. الوغ هنا نسحق ندير السمن دايبه دو غرا فوندو، soit de la margarine, soit du beurre, soit du semen, du beurre végétal semen. On va essayer de les découper des petits هكذا. Voilà. هكذا. On va essayer de pénétrer faire pénétrer le beurre مع القطايف تاعنا. ها نزيدو شويه.
quelques cuillères هكذا. Voilà. Voilà. Maintenant, on prend une petite boule هكذا. Une petite هكذا كوروها هكذا. Vous allez prendre une autre petite boule de farce هكذا. تحطوها au milieu. وتغلقوا عليها هكذا. وتحطوها dans votre moule. وتضغطوا. Vous allez presser un petit peu. Voilà هكذا. وتحطوها. نزيدوا واحدة أخرى. نزيد une petite boule de farce. هكذا. Je vais fermer mes قطايف et je les porte là. Les moules هادو vous pouvez les graisser. Voilà, نزيد الأخرى هكذا. Un peu de farce et je ferme le tout. Je mets dans mon moule. Voilà. هكذا. Une petite poignée. Voilà. Je referme le tout et je remets dans mon moule. Je presse. Voilà. Là, je reprends la même chose. Une petite boule. Je ferme et je presse un petit peu sur mon moule. Allez là. Voilà. Donc je les mets dans un plat. On les à cuire. On va les faire cuire jusqu'à la dorure. نشوفوهم sont dorés. القطايف تاعنا dorés. نخرجوهم نعسلوهم. Là on peut faire sherbet. Moi je préfère le miel. Le miel à laquelle je rajoute sur le feu un demi-verre à thé de fleurs d'oranger. ونحطها sur le feu يغلى نرمي هذاك la fleur d'oranger ونخرجها. Je passe à la cuisson تاع القطايف تاعي. Voilà, راني وليت لكم pour le troisième gâteau هو المقروط سلطان المائدة. ما كاش عائلة ما تديروش في الأعياد في المناسبات كامل. كل واحد عنده طريقته باش يحضر هذا المقروط. فوالا انا راني حطيت وسيت اون بوتيت كونتيتي باش نوريكم. انا كيليت بهادي. عندكم 3 ميزور تاع لا سيمول موين ماشي حرشه تاع القلب اللوز. تكون تحت تاع القلب اللوز. سي لا دومي غرو لا موين تجي حرشه. هاي متوفره بارتو دون لي سوبر لي زيبيسري معروفين. السميد تاع المقروط تقولوا السميد تاع المقروط يعرفوه. دونك فوالا عندكم 3 كيلات تاع سميد. عندكم نص ماشي نص تحت النص ان تيير تاع لا فارين. الكيله تاعكم تعمروها بيان. كيت كيلو vous avez un tiers تاع لا فارين. تزيدوها تزيدوا 2 cuillères de sucre. Bien sûr, qu'il y ait une grosse quantité. 2 cuillères de sucre, une pincée de sel. Facultatif, تحبوا ديروا la vanille, ديروا تحبوا ما تديروش, c'est facultatif. زيدوا الكيلة تاعكم بليدان. الكيلة تاعكم بليدان تعمروها. alors نحطوا le beurre fondu كي يقعد صبعة لا فالونج تاع لو دوا هكذا موان ان دوا. تزيدوا لها الزيت ولا حبيتوا ديروا كامل بلو بور. انا سوفون ديروا كامل بلو غرام لو بور سمين مارغارين فوندو واش تحبوا. تعمروا لهذيك الكيله تاعكم وتبسوها هكذا. راني درتها انايا. راني درتها سي بور غاني دو طون توجور.
راني درت ليدام تاعي نبسها بيان كوم الفو مع السكر تاعي الملح وكامل والفارينه نبسها كامل هكذا جلا الصابل مطات فوالا. ومن بعد جو اسيي لا راماسي افيك هذيك الكيله تاعكم تعمروها ديروا نص ما نص زهر. Alors la mesure dont on vous avez mesuré la semoule تاعكم, vous la reprenez, vous la remplissez moitié eau, moitié fleur d'oranger pour ramasser votre pâte. Voilà, c'est ce que je vais faire. Voilà, نديرو هكذا et on sable toujours هكذا avec nos doigts هكذا هكذا نزيدو هكذا. فوالا سي بون جو بونس كو خلاص. هايلي كي ديروا ليدام تاعكم vous allez prendre la semoule ديروها هكذا ديروا ليدام vous allez la sabler, vous prenez une boule de semoule avant l'eau, hein, vous faites ça. Si elle se roule, elle devient une boule, c'est qu'il y a assez de gras. Sinon vous rajoutez même la mesure تاعكم درتوها, vous pouvez toujours rajouter. Il y a de la semoule les تشرب. D'accord. هايليك تاعي. دونك جو في لا راماسي نديرها en boudin ونقطعها قدامكم. فوالا فوالا راني درت لو بودين تاعي. دوك نحلو هكذا افيك مي دوا هكذا لو بو دي دوا تاعي نحلو الحربوش هذاك لو بودين نحلو نطلع له هكذا لي تروك لي بور تاعو et je vais enrouler mon boudin تاع la farce تاعي. هاوليك لو بودين تاعي تاع la farce d'amande اللي درنا بها القطايف, درنا لي لا باتافيلو هذوك الشاميات كامل. دوك نحطوه هنا داخل لو بودين تاعي. Donc je vais essayer de fermer mon boudin. Je vais fermer mon boudin هكذا بصباطية. نغلقو كامل بيان نسقموه ونقطعوه en deux ونمشوه نكبروا لو بودان تاعنا. on va l'allonger لو بودان تاعنا on l'allonge au fur et à mesure هكذا avec nos doigts on l'allonge. Là on va essayer de l'arranger avec les cornes تاعنا. Voilà, on coupe avec. Si vous voulez avoir la même chose, vous prenez vos deux doigts, vous les mettez, vous coupez. Voilà. C'est bon, هكذا سقموا شوية وتحطوا ان بان جويلة. كي تحطوا الزيت يسخن هكذا يسخن وطيبوه. جو غاسي على كويسون. دونك انا حطيت ان بان جويل من كاسرول, نحط اون كاسرول تسخن, نحط الزيت بزاف فيها ونطيبوه. راني وليت لكم هام طيبت لي غاتو الشاميات هذوك, هام ليك لي هادو نسموهم المريوحات. شوفوا كوما سي ديفلوبي لا بات. هايليك شوفوا مورقه درت فيهم هادو, درت هادوك لي تريونغ اللي قلت لكم هم ليك ثاني كيفاش ديفلوبيو. درت دي بتي سيغار هم ليك كيفاش مورقين هم ليك. شوفوا هم ليك قول صمصه. شوفوا مورقين عسلتهم درت لهم لا بيستاش هنا. هاي ليك
ها طابو. هاو المقروط عسلته. هاي لك الكنافة، العش البلبل حنايا. ها هاي لك، دوك نوري لكم وحده. شوفوا هاي لك عسلتها. هاي لك، هاي لك زدت لها العسيله تاعي، درت لها شويه ما زهر وسخنتها وعسلتهم. هاو المقروط تاعي. هاو لك شهيتكم في الجنه ان شاء الله. تتبعوا لا فيديو وتنفعوا. vous allez bénéficier inchallah des petites idées, des petites astuces. inchallah ننفعكم. ونحطها مع مون بوتي تي اللي نقدم معاهم هاد لي غاتو اللي معسلين. ان شاء الله نتلاقاو في فيديو واحد اخرى. ولا هذاك الاوان نتمنى لكم التوفيق والسعاده ان شاء الله. ان شاء الله je ferai encore un peu de mon mieux. نتوما تاني restez fidèles. والى اللقاء والسلام عليكم ورحمه الله وبركاته.